اللہ الرحمن الرحیم۔ جی ناظرین، میں اس وقت چشمہ رائٹ بینک کینال دے اُتے موجود ہاں۔ ساݙے کٹھے تحصیل تونسہ دے امیدوار پی پی 284 سردار عزیز اللہ خان قیصرانی صاحب ہوݨی موجود ہن۔ کے پی کے دے طرفوں ملک عنایت اللہ ڈومرہ صاحب ہوݨی موجود ہن۔ سردار فخر خان میاں خیل کارکن ہن۔ اساں سردار عزیز اللہ خان قیصرانی صاحب کنے اے گزارش کریسوں کہ ساکوں ݙسیسن کہ چشمہ رائٹ بینک کینال کݙݨ دا افتتاح ہے۔ جی سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چشمہ رائٹ بینک کینال دی بحالی واسطے 15 مہینے کنے جیڑھا کوششاں جاری ہن، کاوشاں جاری ہن۔ میں اوندے اُتے سردار فخر اللہ خان میاں خیل صاحب، ملک عنایت صاحب، تمام دوستاں کوں، انہاں کوں خراج تحسین وی پیش کرینداں اور پنجاب دی عوام کوں، غریب طبقے کوں، کسانیں کوں، کاشتکاریں کوں وی سلام عقیدت پیش کرینداں، جیڑھے پہلے ݙینہوار کنے ساݙے نال رابطے چ ہن، ساݙے حوصلے ودھیندن اور ہمیشہ ہر موڑ دے اُتے ساکوں تعاون دی یقین دہانی کرائی ہے۔ اور موجودہ صورتحال ہے، تساں ݙٹھی ہے، گزشتہ ݙینہواریں جتھاں شگاف پیدا تھی ہئی، جیڑھی وجہ کنے مزید ساکوں چار پنج ݙینہواراں، ہک ہفتہ لیٹ تھی ڳئی ہے نہر دی بحالی۔ اور اے ݙو ݙینہواراں جیڑھا اتھاں بارش دا سلسلہ رہ ڳئے، ݙو ݙینہواراں اتھاں کم وی بالکل نہیں تھیا۔ اور اڄ جیڑھے کم ہے، او فجر نال تیزی نال شروع تھیا پئے الحمدللہ۔ تے انشاءاللہ، انشاءاللہ، میں تونسہ دے کسانیں کوں، زمینداریں کوں، تونسہ دے وسیب دے لوگیں کوں اور پروآ دے لوگیں کوں خوشخبری سݨاواں کہ انشاءاللہ ہفتے آلی ݙینہوار ہک نہر دے وچ پاݨی وی چھڑیسوں، اتھاں خیرات دا وی انتظام کریندے پئے ہیں، ختم قرآن وی کریسوں انشاءاللہ۔ اور اے پاݨی دا جیڑھا سلسلہ ہوسی، اساں گیٹ اتھوں مینر یکے بند رکھسوں، پاݨی بڑی تیزی نال انشاءاللہ پنجاب دو ویسی۔ اور پہلی بنیاد دے اُتے 3، 4 فٹ چھٹسی، ولا آہستہ آہستہ اوکوں پاݨی دی مقدار کوں ودھیندے آسوں۔ انشاءاللہ اے یقین رکھن، انہیں کوں میں خوشخبری سݨاواں کہ اے ہفتے آلی ݙینہوار اللہ دے پاسوں خیر، تہاݙے دعائیں نال، تہاݙے کاوشیں نال پاݨی نہر دے وچ چالو تھی ویسی انشاءاللہ۔ جی ناظرین، عزیز اللہ خان قیصرانی صاحب دی گفتگو تساں سݨدے پئے وے، ساݙے کٹھے ملک عنایت اللہ ڈومرہ صاحب موجود ہن، اساں انہاں کنے پچھسوں۔ جی سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں میں سارے زمینداراں کوں خوشخبری سݨیساں، اللہ دے حکم نال کوئی پریشان تھیوݨ دی لوڑ ہی کونی۔ اللہ پاک جیڑھے اوکھے ݙینہواراں ݙتا ہن، انشاءاللہ او اللہ پاک سارے ٹلیندا پئے۔ انشاءاللہ نہر تیار تھی ڳئی ہے، جیڑھا شگاف ہئی او انشاءاللہ اڄ مکمل تھی ویسی۔ کل پرسوں تک اے درویشی کر کے ایندا شاپر گھنن، او شاپر وی ایندے وچ لا چھوڑیسن۔ تے ہفتے آلی ݙینہوار دا خیرات دا پروگرام اتھے کیتی پئے، ختم قرآن پاک وی کریسوں انشاءاللہ۔ اللہ خیر کرے تے انہاں کن پاݨی وی چھڑویسوں۔ اساں ݙینہوار ݙو اتھاں اُتے ڈپٹی وی ݙیسوں، یکے زمیندار اتھے کھڑسوں وی سہی، گھراں دو نہ ویسوں، اتھاں ہی رہ ویسوں۔ تے عزیز اللہ خان دا میں شکریہ ادا کرنا کہ ہر ݙوجھی ݙینہوار او بیچارہ گݙی چھک کے آ وڑدے، تاں اوندے حوصلے کوں میں سلام پیش کرنا۔ ایویں ایندے نال ساݙا تحصیل ناظم صاحب ہے فخر میاں خیل، او وی ہر ݙوجھی ݙینہوار اتھاں نہر اُتے حاضری ݙیندے، گھنٹہ ݙیڈھ گزار ویندے۔ تے انشاءاللہ پریشان تھیوݨ دی لوڑ کونی، اللہ دے حکم نال ݙو ݙینہواراں تک پاݨی دے چھوڑ ݙیسن انشاءاللہ نہر دے وچ۔ اچھا ملک صاحب، ساکوں اے ݙسیسو، تحصیل تونسہ دے سابق ایم این اے، ایم پی اے کݙہیں تہاݙے نال کوئی رابطہ کیتا ہووے چشمہ رائٹ بینک کینال دی بحالی دی خاطر، کݙہیں اتھاں موقع دے اُتے آیا ہووے، اے سب کجھ؟ اساں تاں کہیں کوں وی نہیں ݙٹھا سوا عزیز اللہ خان دے۔ باقی رابطہ اگر کوئی اتوں تے کہیں وݙیاں لوکاں نال کرن تاں پتہ نہیں، باقی اتھاں نہر تے اساں کہیں کوں وی نہیں ݙٹھا تے نہ کوئی آئن تہاݙے۔ بھائی اللہ ٻہوں ݙیوے بھائی عزیز کوں، پنجاب دے طرفوں اے دوست ساݙے ڈیلی آندے کھڑن اتھاں، اللہ انہاں کوں عزت ݙیوے، اللہ انہاں کوں ٻہوں ݙیوے۔ تے ساݙی مدد تے ہیلپ کریندے پئن۔ اللہ دی ذات انہاں کوں کامیاب کرے۔ اچھا، حاجی صاحب، ساکوں اے ݙسیسو، جی۔ چشمہ رائٹ بینک کینال دی بحالی دی خاطر تحصیل تونسہ دے کوئی ٻئے نمائندگان وی آئے؟ کائنا سئیں، عزیز خان آ کھڑے، اللہ انہاں کوں ٻہوں ݙیوے، باقی کوئی نہیں آیا۔ ساݙا کوئی سیاسی، کوئی کش کائنی، بھائی عزیز صاحب ہوری آندے کھڑن، اللہ انہاں کوں عزت ݙیوے تے اللہ انہاں کوں کامیاب کرے ساݙی طرف۔ اچھا۔ السلام علیکم بھرا، اساں انہاں دا بھرپور شکریہ ادا کریندے ہیں۔ باقی ساݙے علاقے دے کوئی وی سیاسی ہن، مقصد ہے جو کوئی وݙے ہن، ایم پی اے، ایم این اے، انہاں کݙاں چکر نہیں لایا۔ تے باقی عزیز بھرا مقصد ہے ویڈیو بݨاوݨ واسطے ساری عوام تک مقصد ہے اپݨی نہر دے بارے۔ اچھا، تہاݙے جیویں کے پی کے اپݨا صوبہ تحصیل تونسہ دے ٻئے سیاستدان ہن، جتھاں وݙے وݙے سابقہ M N a, M P اے رہ ڳئے ہن۔ جی۔ اور او کݙہیں تہاݙے کن چشمہ رائٹ بینک کینال دی بحالی دی خاطر کݙہیں آئن کنا، صرف عزیز اللہ خان قیصرانی صاحب؟ کوئی نہیں آندا، صرف عزیز اللہ خان قیصرانی ہی آندن، ویڈیو بݨا کے تفصیلات ݙیندن۔ اللہ انہاں دا ٻہوں ݙیوے، اساں انہاں دا بھرپور شکریہ ادا کریندے ہیں، ساکوں تفصیلات ݙتی رہ ویندن نہر دے بارے۔ انشاءاللہ نہر امید کریندے ہیں جلدی آ۔ بالا تک وی ملدے کھڑن۔ جی جی، بالکل، انہاں دا اللہ بھلا کرے۔ مقصد ہے سارے فل ویڈیو تے تفصیلات ݙتی رہ ویندن، اللہ بھلا انہاں کرے، ٻہوں سارا تعاون کیتی پن ساݙا۔ تونسے شریف وچوں آئے ہیں، ایہو بھائی ہک ویڈیو بھیجیندے، اساں اتھوں کولوں آئے ہیں، اللہ انہاں دا بھلا کرے، اللہ خیر کرے، جلدی نال نہر وہہ ونڄے۔ ساری عوام تسی بکھی ہے سر، کوئی پاݨی کائنی، بور تے 10، 20 لکھ روپے دا خرچہ تھیندے، تاں اللہ انہاں کوں سلامت رکھے، اللہ کرے جلدی جلدی وہہ ونڄے۔ تاکہ ہر مسلمان سوکھا زندگی گزار سکے۔ شریف کنے تشریف گھن آئے وے، اتھاں چشمہ رائٹ بینک کنال تے کوئی تہاݙا سیاسی ایم این اے، ایم پی اے یا کوئی نہیں آندا، صرف عزیز خان؟ جی بالکل، ایہے بھائی ہوݨی آئن، حاجی صاحب کوں اللہ سلامت رکھے، عزیز خان کوں، تے ساݙی آواز وی اڳتے کریندے پئن۔ لہذا جیڑھا نا نہر دا کم انشاءاللہ جلدی چالو تھی ویسی، کم وی چنڳا تھیندا پئے۔ جی ہاں، اللہ انہاں کوں سلامت رکھے۔ ٻانہہ ٻیلی وی تھئے پئن، ساݙے علاقے دا ٻیا کوئی وݙا کوئی نہیں، کوئی اتھاں نہیں آندا۔ اے بھائی ہوݨی اللہ انہاں کوں دریہہ ݙیوے ہر روز۔ جی ناظرین، انہیں دوستاں دا آکھݨ اے ہے کہ تحصیل تونسہ دے وچ واحد شخصیت ہے عزیز اللہ خان قیصرانی صاحب ہوݨی، جیڑھے ہر آئے روز چشمہ رائٹ بینک کنال دے اتے آندن اور اتھاں آ کے انہیں لوگوں نال شانہ بہ شانہ، کندھے نال کندھا ملا کے کم دی پراگریس کوں چیک کریندن۔ Ahmed Institute of Health Sciences Taunsa Sharif registered, Taunsa کا واحد اور پہلا رجسٹرڈ ادارہ، پاکستان فارمیسی کونسل اور پنجاب فارمیسی کونسل سے منظور شدہ، پنجاب میڈیکل فیکلٹی سے الحاق شدہ۔ سائنس میٹرک پاس طلبہ کے لیے خوشخبری، روزگار کی 100% گارنٹی۔ آئیے ہمارے کالج کا وزٹ کریں اپنے بچوں کے سنہری مستقبل کے لیے۔ داخلے جاری ہیں۔ فارمیسی ٹیکنیشن بی کیٹیگری 2 سالہ پروگرام، لیب ٹیکنیشن 2 سالہ پروگرام، آپریشن تھیٹر ٹیکنیشن 2 سالہ پروگرام، ریڈیوگرافی ٹیکنیشن 2 سالہ پروگرام، ڈسپنسر 2 سالہ پروگرام۔ خصوصیات ادارہ: باقاعدہ کلاسز، باقاعدہ رجسٹریشن، باقاعدہ پریکٹیکل، جدید میڈیکل لیبارٹریز، کوالیفائیڈ ڈاکٹرز اور فارماسسٹ کی زیر نگرانی، جدید کمپیوٹر لیب، ہوادار اور خوبصورت عمارت۔ داخلے جاری ہیں۔ LHV، lady health visitor, 2 سالہ programme, CNA، certified nursing assistant, 2 سالہ programme, CMW، community midwife, 2 سالہ پروگرام، بوائز اور گرلز علیحدہ علیحدہ کلاسز۔ ایڈریس: نزد پنجاب کالج، بالمقابل PSO pump, Indus high وے، تونسہ۔